اسلام عليڪم دوستو پروگرام سرن سريا پاند ۾ ڳوٺ ڀونريائي کان سردار علي کانکڻ جو انتخاب سندس ئي دلڪش تحرير. اکين اوسيئڙا آس آئون پرين پنهنجي پنڌ. اکين اوسيئڙا آس آئون پرين پنهنجي پنڌ. کلن ٿيون خاموشيون باهه ٻري هر هنڌ. طور تقاضا پيار جا سائين تون سوڳنڌ. ڪهڙو کڻندس ڪنڌ محبت جي ميدان ۾. سائين منهنجا جياپي جي هن جهان ۾ هزارين ماڻهو ملندا آهن. ڪجهه ماڻهو هميشھ هينئين جي هنج ۾ سمائجي ويندا آهن، جن جي ماکيء جهڙي محبت پنهنجي ميٺاج ذريعي جيء ۾ پيار جا گل پوکيندي رهندي آهي. پر پر ڪجهه اهڙا ماڻهو ملندا آهن، جيڪي عارضي طور تي اسان سان گڏ رهي پنهنجون يادون ڇڏي ويندا آهن، جن کي وسارڻ هر ڪنهن جي وس جي ڳالهه ناهي هوندي. پر اهي مٺا لڳندڙ مور ماڻهو هميشھ لاء پنهنجي دل پڪي ڪري وساري ويهي رهندا آهن. انهن پيارن کي چئجي ته ڇا چئجي، نانء ڏجي ته ڪهڙو ڏجي. يادون يار فراق جون لڙڪن منجهه لارون. چين چيڀاٽيو چاهه ۾ پل پل پڪارون. واجهايان ٿي وجهه لئه ساريان سڀ سارون. دردن جون دارون آڻيو پرين ته اک پٽيان. آئون به جڏهن هوش سنڀالي جوانيء کي ڀاڪر ۾ ڀري چڪو هوس، انهن ڏينهن منهنجي به ڪنهن ڇڙواڳ ڇوڪريء سان محبت ٿي پئي هئي، جيڪا ڪجهه وقت مون سان رهي، بغير ڪنهن سبب جي جدائي جو جنبو پارائي منهنجي حد کان وڌ چاهڻ ۽ ڀانئڻ جي باوجود بي وفا چئي مون کي ڌڪاري هلي وئي. هن کان وڇڙي ته ورهيه ٿيا آهن، پر اڄ به هن جي ياد مون کي تڙپائي ٿي. ۽ هن بي وفا ته آئون هن بي وفا کان آئون ته وسري چڪو آهيان پر هوء اڄ به مون کان وسري ناهي سگهي. جنهن کي ماڻڻ ۽ حاصل ڪرڻ لاء مون ڪيترائي ڏک برداشت ڪيا هئا، ڪيترائي صدما سٺا هئا. هن هڪ جي خاطر مون ڪنهن ڪنهن جي غلامي ڪئي، اهي سڀ ڳالهيون هوء بي وفا پل ۾ ڀلائي هلي وئي. جنهن جو صدمو شايد آئون زندگي ڀر وساري نه سگهان. تات تنهنجي تڙپائي ٿي دل جا درد ٻڌندو ڪير؟ رات رلائي خوشين کڙڪائي ايڏا کيڏ کيڏندو ڪير؟ سوچون سڏڪا سور ۽ صدما سختيون تنهنجي ساٿ جون دل وندرائي نينهن نڀائي اڳ اڳرائي اڙندو ڪير؟ پيار به پنهنجو پريت به پنهنجي راهه مسافر ريت به پنهنجي جيء جرڪائي اکڙين اٽڪائي ڳالهيون ڳجهه ڳرندو ڪير؟ ساهه سوالي جڳ خيالي جگنون جرڪن تارا مرڪن هل هلائي نظر ڊوڙائي شرم جا پردا کڻندو ڪير؟ تات تنهنجي تڙپائي ٿي دل جا درد ٻڌندو ڪير؟ رات رلائي خوشين کڙڪائي ايڏا کيڏ کيڏندو ڪير؟ تنهنجي محبت جو ماريل تنهنجو وساريل تنهنجو پنهنجو سردار علي کانکڻ.